رئيس صلاة فالنهجة خدي حس كتم دست خلك كديك نشكر سفير كاريا السربا بتن جريداي بايثوني هكا خدي حس كتم في خلك كدي أمدهن بحثا كونديشنال كين وهلبت النوف زماني بايثون ده كونديشنال هندك جوازيد هين الجل زماني برينو كيد برمجيد ما ورقرتينش بين هندي من فرديت أمل في خلك كده هين بحثا كونديشنال كين كونديشن شتشتا هلبت بيك تنش if و else طبعا البارينو كده الزمان البارينو كده ما تقول if و else الفيري ده ما تشتغل يزيد ابو بجد if و elf و else يعني ابا بتسيب بابت بس با همان فكره بارينو كده يعني يكشوانا مختصره هم دينو كاين ساكنه اول جار كا if شتشتا بانشين كده ساكنه elf شتشتا و else وهاروسا ديزاين باسس شتشتا وهاروسا وان اوبريشنال جالونج ده دي بحث كده ام بين جارا يجيب بونو منا اگر ما متغيره كبد بونو منا نافي اي بيتن قيمتها ويسيو سي بيتن وبشتين ما متغيره جدي هبد نافي بي بيتن وبونو منا اگر قيمتها وي دوصات بيتن وصا في شواز باشا نوكي ام دي بيجني ده مثلا ام بيجني اف اگر هاتو مثلا بي هاوصا بيجدا اف اگر هاتو بي مازن تربيتنش اي برينو كالناف زمان برينو كيت برمجي ما شتكر ما او كونديشن ما تكرد ناف بين دو قوس هذا الفيرد او هاردو قوس نماينه لي ام شتكين امتين الدفرة دو نقطة وصدانين و ام انترت كن وقتيتو انترت كي اكسر مؤشر تاي نفيساني اتشتكيري اتشتا داخل يا اف ده يعني جنا انت دستبيكا ستيتمنت هل بدك تقول ناف جوبيتر ده بنفيسين ناف جوبيتر ده وصنا بيت ناف جوبيتر ده هيت دستبيكا ستيتمنت ادفيتو بزاني كو سهمي بنية داخلي افيدا افاجي ادفيتو هشار بي الفي مسألة ده جوازياتي تر برينو كالناف زمانت برينو كده ما ورقرتي ده درس بو اگر ما افك خالي هي لابا يعني افك خالية و تشتشت مثلا تش ستيتمنتك نينا تنفيذ كتن تشتك نينا برنت كده يعني تش بروسيسك مال ناف ده شي نقريه بس مجرد افك شرطك ما يقول اگر هاتو بي مازن تربيتنش اي وناف مثلا ستيتمنت اف ده خاليه الفيري ده ايرور بتا بيدت بالناف بايثون ده وقتها افك دانا لازم على الاقل ستيتمنتك هبت الناف ده بيتا تنفيذ كرن هكذا ايرور بيدت بري خب انه كاجي الدليل ام بين تنفيذ كان بري خب ده اف جي ايرور ده بما بيدا بيتن باش تتلناف اف ده دخلت يك يا حي فيجا ما قود بارينوكا الناف زمان ديت برمجي ده ما تشيا ستيتمنتك خالي بهن الدف افيده ما تشو مشكله نبو الفيري ده الناف بايثون ده ما قلت قبيل ناكتن الا تشتكي بنفسي باشا اقدر بيجتن مدفيتن افك هبيتونس تشنا نفيسم الفيري شركه تشكري شركه هاتي بما كلمه باسس يداناي هاوصا وقتتو كلمه باسس داني ده اف هبيتن ده اف جي هبيتن وچناي ده جيب جيكرنجي لاو ايرورا هكو هاي دي تشكتن دل سارا درباس بيتن وجد فيتو هشار بي هكا جارك مثلا تديت مثلا امتحان نظري بان العرض كي هر امتحان عملي بد ما مصطبش تتا اف اف هاي و ستيتمنت الداخليه في اف دنينن و باسس يدانا بدن ادفيت بزان بك ايرورك الفي هاي افي ايرورس كيبت كتن انجو مثلا هكا النظري بينتن بوتا باش تدرستك از افك خالي بكار بمن ناف زمان بايثون ده بي باسس و بيتش ستيتمنت ادفيت بزان بك افا ايرورا باشا ما قلت اگر ما هاد خالي دانا بدون فيسن مثلا باسس باشا اگر خالي ما نفتن مثلا print تشتكي وصا و ام بيجنا ده مثلا b is greater than مثلا a هو صف في شوازي بري خب دينو كاك از في ريزي بما دست بيكا ستيتمنت هو صف في شوازي جارك دي ترجي دي ايرور ده تمن بو چكا if يا خالية if هر يا خالية بو چي يقدي بيجت مانيتال ديفرين في سي print چا if يا خالية هكذا اف هبيتن لازم تشتك هبيتن الداخل يا اف ده نش ستيتمنت دست بيك انه اف برنت درست ما شو مشكله الفي برنت ده نينا اف برنت دست بيك ستيتمنت اي طبع كرن هكا الشرط درستو هكا الشرط ما يدرس لايروريال كيري ده ايروريال اف ده انه كد بشتا اف يا خالي يجبر هند ايرور الفيري بيدات بيتن بري خب دينو كاز بيم از بيم هو صف في شوازي از الفيري بنفيسن باسس بري خب ده او افهانه دي تنفيذ بتش علاقه بافهاني نجي اف يا درس يا خالد دي هر اف برنت كرن اذا اگر مبفتن از بيم حسابكم كو اف برنتا يل داخلي اف دي لازم تشوفكم لازم سبيس الفيري دانم وقت ما سبيس الفيري دانا شني دي اف برنتا حساب بتن كو مرجع يعني مرجع اگر هاتو اي بمازن تربوش بي مازن تربوش اي شني دي برنتي
يعني في ستيتمنت بوم برنت كبر خدش ني ده هتا برنت كره باشا الفيري دام دهين في شرطي بالعكس كان طبعا وقت انترت كم اكسرتن جارة قد بوم الداخلي كيرد الداخلي اف دد نفيستن واش مدفت اس بم الف بكار بينم يعني else if ويجي شو برينو كما تقولي بري خب ديك بالمدى الف اوصا واس بم دي نقطة دانم طبعا ايرور اوصا اف اسن نينا هم اوصا في شوازي مباشر الفا الف الفيري جارة قد يتردي ايرور بوتا بيدا بيتن بوتك الفيري ده من شرط الف ننفيسا يعني جاز بين بجمد اگر هاتو بي مازن تربوش اي يعني جملة بالعكس كه وصف في شوازي اف الفا جي بري خب دي وقتيس داد جرم يعني انتر داد جرم اف الفا ناتشي بيت الفيري بيتن في الدسبيكا ستيتمنت بيتشوكا اف الفا نت داخلي افيدا كان قد درس بيتن هكو الف يل داخلي افيدا بيتن وقتي اف كديل داخلي افيدا هبيتن وش نول داخلي او افيدا من الف هبيتن هنگ درسته نكال فيري جارة كدي ترجي دي ايرورك بوم پیدا بيتن او ايرورك شدشتا چوكا من الفا كهاي خالي جارة كدي جل فيري بجمتا ناتشي بيت الف يا خالي بيتن چوكا الف شدشتا الس اف يعني جارة كدي اف يعني ناتشي بيت جارة كدي خالي ببري خب دي ده هكا نكاس بيم تنفيذ كم ده همان او ايرورا البيش من پیدا بيتن دو چاو خوش بي ايروري درواز كم آنجي دي نويسي پاسس يانجي تو دي چكي يانجي تو دي هي جملة كل داخلي الف جدا نويسي بري خب دين بين الداخلي الف ده بنفيسين و ام بين افي تنفيذ كين كوبي كين بيست كين فيري وم بين بجنا بالعكس بي جريتر ذان ببورن اي جريتر ذان بي بري خب دين كاكاس بين تنفيذ كم دي ستيتمنت تا اكي تنفيذ بيتن بوش كا بي مازن ترش اي باشا هكاس رقم سيغا دي الفيري زي ده كم دي بالعكس لي هيتن يعني دي تشيت الف هيت التنفيذ كان انه كالف تشتشت الف بوش تاجر اي مازن تربوش بي بوم بنفيس اي از جريتر ذان بي درست في حالتي باشا اكدي بيشتن با else چاويا يعني مثلا هكذا هات نا اي مازن تربوش بي نبي مازن تربوش اي واتها چتشتا واتها ديكسانن يعني جام ديشين چكانم ديشين الفيريد نفيسن else بري خب دي وقتين كاز نفيسم else اكسر بو مدبت دست بيكا ستيتمنت بو چكا else حتما يلديف افك رايهاتي حتما يلديف افك رايهاتي نينا else بتنتو داني همال ويري دانيا ويري بري هنگيتا افك نبيتن يعني اوي ديك نبيتن وهر وصا الف جي نين همتو الفا كابتني دانيا ويري لازم بري الفا اف هبيتن بشتي هنجل ناف اف دا تو كيف اخويا حسكي تو دي الس بكار اني حسكي تو دي الفا بكار اني هر دو جي درستن لي نينا الس كبري وي الفا كنبيتن يانجي اف كنبيتن وهر وصا ما قلت الفا جنينا كبري وي اف نبيتن وهر وصا نا اف ونا الس ونا الف اكش هر سيكاجي ناتشي بنت خالبا بري خب دينو كف السا خاليه از بيم تنفيذ كم جارة كديتر او همان ايرور دي بوم پیدا بيتن چكت بشتتا السا كهاي او السا خاليه باش هاگم انتركر نفسي اف و الف الس جي تتكتن الس جي بومن نا انت دست بيكا ستيتمنت بو مؤشري بوم انت داخلي خو بو چ داخلي وي چكا اف كودي هكا دي نفيسم يتابعي ويا بري خب بجمدا B is equal هذا الفيريد نويسي is equal يعني وقت نا اي اش بي مازن تربيتو نا اي اش بي مازن تر كواتا شتشتا كواتا equal إيران دي بمدى equal هاوصا في شوازي بري خب دي نكاز بيم تنفيذ كم دي هريا دوي هيدا تنفيذ كرن اگز بيم في اي جيب كما دوصاد بري خب دي نا اف دي تجيب جي كرن شكا اي مازن تر ني نجبي ونا اي مازنترش اي كواتا چتشتا كواتا ايكولن هر دو يكسانن اذا دي هتا else بري خب دي هكاز بيم تنفيذ كم بشتتا b is equal to a يعني هر دو هندي ايكن فيجل فيريدا ما تشدي جي هاي تشي مثلا يكسان داني الفيري تمام يكسان مثلا هكا ببورن الفي رخيه يكسان تداني مثلا بيجي b مازنتر يانجي يكسان بيترب اي بري خب دي تشلي هذا في حالته انه ك بشتتا جريتر بو شرط ايكي تحقيق بو مادام شرط ايكي تحقيق بو نايتا الف ونايتا السي هما يكسر دي در كيفتن مشكله شرطك جي تحقيق بو واش هكا نكيس بيم الفيريدا افي شرطي تحقيق ناكم وز يكساني اهل فيريدا مثلا بجمة اي مازنتر ينجي يكسان بيتن طبعا دي اف شرط تحقيق بيتن بشتتا اي از جريتر ذان بي بو تشكا اف تحقيقنا بو هاتا الف تحقيق بو خلاص حوجدنا قد سحكتا السي نقل في حالة مجبورة بيتا إلسي كنا أي نا إف تحقيق بيتن نا إلف تحقيق بيتن مجبورة دهيت إلسي تحقيق كنا باشا
نوكا كم بين ام تشتكي ديب كار بينن اندو اور هكا برابطن الزمان ديت برمجيده ما تشد نفيسا ما نفيسي افا اند بو وهروصا الزمان ديت برمجيده ما تقول افا اورا باشا اف ستايل مايا نخير اف ستايل الناف بايثون ده مايا الناف بايثون ده هكا تبريت بنفيسي اند تو دي كتابه النفيسي اند اگر تبريت بنفيسي اور تو دي كتابه النفيسي اور ورمز نماين الفيري بري خب بون مناقة متغير يجي ما بيتن مثلا سي يكسان بيتن ده تشي هالفيري ده بيجي ده اگر هاتو اي مازن تربو اش ببورن بي مازن تربوش اي والديفرت بنفيسي انت عاصا انت چتشت انت مثلا سي يكسان بيتن بش يكسان بيتن بده بري خب ده نوكا اف يكسانا بو كومباريزن كرني يعني بو مقارنة كيه نبو هندي اس قيمتك الدمسي نخير الفيري ما قيمت دا سي من اك يكسان دانا الفيري اس تم مقارنتكم ما دام كو اس مقارنتكم ادفيت اس شبكم ادفيت اس دبل يكسان دانا بري خب دينو كاكس بيجمع افد الصادو اي كابون منا انك اف شرطه فعلا دي تحقيق بيتن بوش دي تحقيق بيتن شو اس بيجمع اگر هاتو مثلا بي مازن تربوش اي فعلا بي مازن ترش اي اشتهنجي شرطة يديجي اف شرطة شو بيتا تحقيق كرن هكا اف شرطة نايتا تحقيق كرن اف يفشول نانكت بو چوكا اند لازم همي طرف تروبن وقتتو اند بكاردين لازم همي طرف تروبن حتى بيتا تنفيذ كرن باري خب دينو كاس بيم تنفيذ كم فعلا دي بشتتا بي از جريتر ذان اي فعلا درسته باش هكاز بيجم سي يكسان بيتا بنه باري خب دينو كا شرطك راسته يدرسته راسته بي مازن ترش اش اي لسي يكسان نين بده اذا الفيري اف افشول ناقتن بو چكا ما قلت لازم هر دو طرف التروبن بري خب ده اف اف شول نكر باشا هكا نوكا اس هات ما قلت ده اور الفيري ده اور تشتا اور از بجم هكر اكش هر دو شرطه يدرست بيتن درسته كواتا نوكا اگر هات اي بي مازنترش اي درسته دي اف شرطه تحقيق بيتن حوجناكتن سحكت السي كسي يكسان بنه انجي يكسان بنه بري خب ده فعلا انه كده بيشتتا هذه جمله برنت كتن ام بين تنفيذ كاين فعلا او جمله تبرنت كرن بي از جريتر ذان اي بوش كما قلت الاور ده هما ايك بتني تروبيت خلاص اف كامل ادبيت ترو للناف ان دي نخير هنديتا شرطك هبيتن لازم همي بين تنفيذ كرن همي تحقيق بن همي تروبن هداكو او ستيتمنت تجيب جيكرن اذا افا تي بينيت جرنجن السر اف السر اور السر الف الس باسس شيار بالامتحان ده مثلا تشد بالامتحان ده تو اف كي تشيك تو بيجي اف اف بلا خالي بتن حتى جرد ما يجي دهم تشتكي ناف ده نفيسم او تو هندي كود خو تنفيذ ده اف ايرور ربط پیدا بد همي قفت دي كيفيه في اشكال ده لازم تبزان بي اف بايثون الناف بايثون ده نينا اف خالي نينا الف خالي نينا السك خالي هر سيجي لازم على الاقل ستيتمنت الناف ده بده تنفيذ كرو خوش ستيتمنت بتن درسته هروسا ادفيت بزان بي كاندو اور كتابه تنفيساندن وكو مبادئ برين كيد برمجيد موارقرتين في تبزان بي اند ادفيت همي شرطة تروبن هتاكو تنفيذ بيتن وهروسا اور ادفيت تبزان بي على الاقل اجا الشرطة كيبتني يجي تروبيتن يدي همي فولس من دي هر هتا جيبا جيكرن افابو سبارات بوان تيبينيت جرينجل سار كونديشنال ناف زمانه بايثون ده هتا خدي حسكتن خلقا بي ام دهين سحكينا فانكشنا وديزاين كاتشا فانكشنا بكار بينن هتا خلقا بي بمينن بخير وخوشي